آقای صداقت، سلام. سلام علیکم. خوب هستی؟ خوبی، بخیر. جامان خوبه؟ بسیار زیاد خوش آمدید. سلامت باشی، زنده باشی. آقای صداقت عزیز، اول اگر برای بیننده خود معرفی کنی. محمد جمعه صداقت هستم از اولیاد تشی، از قریه پایین اولیاد. این منطقه مور کسته. امی منطقه به نام اولیاد پشی یاد میشه؟ بله. ما چند بار از این مسیر امدم رفتم، بله. طرف مالستان، طرف ناحیه پشی. بله. دیگه واقعا کوهایش که مینگرنم، زمینایش که مینگرنم، بسیار زمینای سخت، سنگزار. بسیار پرزحمت. پرزحمت. در دان آو هم هسته، دان سیل هم هسته. ای همیشه پر حوادث همون. آره، ما باز غایتا قد خود ما موگیم که نه، مردم هزاره که خصوصا در ای جاها زندگی نه، یک قرش زمین دره. بله. در یک قرش زمین ای چیز جور موشه. از این چیز جور شو، کدام طرف؟ عیال چی رقم میرسنه؟ او را هم یگو سال میا یا آب ببره یا باد ببره، همو تر نه؟ آره. پر حوادث همه. بازم خدای پاک هر کس را دمو چشی روزی شی میرسنه، گشنا نمیله، نه؟ خدا بزرگ. آره، آقای صداقت عزیز، قصه کو برای بیننده که اینی زمی از تویه، ای را چقدر کشت مونی، چند سر کشت نی، از بهار تا تیرماه را کار نی، زحمت می‌کشی، امو نفقه عیال از این زدیست مایه، چی رقم؟ همی منطقه کسته. کم بلندتر صحبت کنی. این منطقه کسته از ماست، خب؟ آره، اما خیلی این منطقه را بلدیست جای کچالو آماده می. آره، اما خیلی پر زحمت زمین، خیلی زمین زحمت زیاد داره. اگر بخوای ایر بیسنجی که تا چند ماهی که مو بلیز زحمت نی، شاید روز 50 روپی هم کسته در روزانه نفت بلدیز. در روز 50 روپی؟ روز 50 روپی. اما از یک زمین دیگه جای دیگه هم رفتن نمی‌تونی، مجبور قدم زی بیساز. دمینجی بند شده مندین؟ بند منده دیگه. آقای صداقت، اگر روز شده که تصمیم بگیری بگید من اینجی کوچ کنم برم، ایله که همی زمین حاصل صحیح نداره یا از قرضدار شده باشی؟ قرضدار شدم اما تابال تصمیم نگرفت. یک دفعه امیتر دل تو نشده، نه، بیا که جمع کنم برم؟ هیچ وقت چون نشده. چون ملک دوست آدم مایه، نه؟ ملک دوست مایه، منطقه یک جای دیگه هم چیز کار کنی؟ چیز کار درآمد ندارم که جای دیگه برم، سنجیده میشه. آره. غیر کچالو چیز خیلی کشت نی؟ هرشقه دارم، گندم دارم، شفتل دارم، امسال لوبیا کشت کردم، نخود کشت کردم، عدس کشت کردم، همزی چیزا. امی عدس و نخود کشت نی، خرج یک سال نموشه؟ نه، نمیشه. هیچ نمیشه. آره. فقط ساتیری. فقط یک حساب ساتیری دیگه. کل همینجی منده، فقط قدم جا باید بیسازید. خب آقای صداقت عزیز، در کل امی مینه تا کجا تا کجا را زمین از تو هسته؟ اونم جو چشمه بال تا اونم جو گندم از منطقه از ماست. از چشمه؟ بله. دیگه ای دور هم پشتا بال، بله. اونجا هم زمین داری؟ بله. نه، اونجا نه، فقط همینه. خب. بله. دیگه فقط همین داخل فقط همین. آره، داخل همین قل. آره، دیگه زمین زیاد نه. خدا. گندم کشت مونی، چقدر موشه در کل؟ گندم کشت کنم. سال که گندم کشت نی؟ 50 سر. 50 سر؟ بله. ما گفتم یک 50 خروار موشه. نه بابا، 50 سر میشه. او دور قل هم است یا نه؟ است. اما دور درخت و علاف هم چیزای. چطور در درخت اینجا مینگرنم ارار مرار خوب ارار دره. آره. اینیا چطور سودا ننین یا ارزانه؟ ارزان است. کس نمی‌خره؟ می‌خره، خوب بیه صحیح نداره. آره، ارزان است. یعنی خوب ایالی رواج گاو خر خلاص ده، بله. تراکتور آوردین. آره، تراکتور. از این پیش قنجقه گاو، قنجقه خر ایر قلبه می‌کنه، مال کس تو خلاص ده، مجبور خود تراکتور. نه، راحت شدین. حال راحت تر است. یعنی قد تراکتور که قلبه نی حاصل خوبتر میده یا نه؟ نه، او حاصل که گاو می‌داد حال نمیده. چون تو شده گاو خر خلاص شده؟ ولی مردم یک مقدار راحت طلب شد. راحت طلب شده؟ یک مقدار راحت طلب شد. فقط گاو. آره. چند نفر عیالی آقای صداقت؟ همیالی دو نفر. 10 نفر. بله. 10 نفر از همی زمی، بله. فعلا، بله. نان مخوره. بله. خارج هم نفر داره؟ نه، یک لالیم تازه ایران رفته دیگه. ایران خو در حساب خارج نمایه. آره دیگه، در حساب خارج نه دیگه. آره، در حساب خارج نداره، نه؟ بله. والله سخته به خدا. خو خدا بازم روزی رسانه، این زحمت می‌کشی. بله، زحمت می‌کشی. سال شده که کشت کده شی، تیر ماه آخر هیچ د دست نورده شی؟ هسته. شده؟ آره. یک سال همی گندم بود، بعد 2500 روپی کرای تراکتور دادیم که میده کدیم. بعد شد 10 سیر، او هم که درار نگرفت. 10 سیر شد. 10 سیر شد. آره، آره. خب دیگه آقای صداقت عزیز، خوب شد یک لحظه صحبت کردیم. امروز تیر شدم، دیدم که غلبنی. زنده باشی. گفتم بیا یک لحظه همراه صداقت خوش آمدید. گپ صحبت کنیم. زنده باش. خدا شما دیگه حساب مالداری را راستی قصه نکنیم. مالداری داریم، یک 15، 16 دانه مال داریم. سالانه هم چقدر مال باز نگانی مفروشی؟ تقریبا امزی 15، 16 دانه، سه دانه شی حساب سودایی است. خب، بیشتر همی مصرف روزمره تو از زمی میه یا از مالداری میه؟ روزمره بیشتر باید جای کار کنیم. یعنی غیر زمی و غیر مالداری جای دیگه هم بر ټیکه‌داری نی، چیز کار نی؟ آره، یک کار روزمزی می‌تونم. مثلا چیز کار؟ یک دیوال جور نم، یا فرض مثال یک روز دیگه آدم برم یک کاری دیگه منم، زمین شی خربه منم، هم چیز کارا. خب، خوبه، همی هم شکر. بچه کلان شده یا خورده؟ بچه خورد است. بچه خورده؟ آره، بچه. دیگه فعلا مکتب موره؟ مکتب موره. مکتب. بسیار خوب. آره. کسایی که تو را بیرون از افغانستان تو را توغ مونه، تو را موش مونه، تو را مینگرنه، کدام پیام داشته شی؟ پیام از همیه که هر کی من مینگرنه از طریق شما، خدا اونا رو نگاه کنه، خدا صحیح و سالم اونا رو نگاه کنه. بازم کدام همکاری و کمک بلده کلگی جایی که امکان داشته باشد، لازم باشد، همکاری کرد که ما یک جهان تشکری باشه. سلامت باشه، زنده باشه. جایی که امکان داشته باشد که همکاری. آره، سلامت باشی. خب، موگه خدا هیچ وقت دست راست را محتاج دست چپ نکنه. نکنه، بیشک. دست چپ را محتاج دست راست نکنه. بله. بازم اینمی قدر که زحمت می‌کشی، تلاش منی، دیگه تنوز را الحمدلله یک چیز به دست آورده. آره، خدا. ای که آدم، خود آدم زحمت می‌کشه، تلاش این مزه دیگه داره. در دست میره یا کمه یا زیاده، این دیگه چیزه. این دیگه چیزه. باز خدای پاک که میده، بی منت میده، نه؟ بله، این بی منت است. بنده که میده، بله، خیلی قدر منت میده. خیلی قدر پر منت است. اگر یک کمک چی نه دیگه، همکاری نه توخ کنی، هزار دو دفعه او را منت زیادتر. منت زیادتر. بله. خدا اول همی صحتمندی تر همیشه حفظ داشته. بله، خدا جانجوری، وقت خوشی. جانجوری داشته باشی که از دست خود به دست بیری. بیشک. ولو یک لقمه پاد جو باشد یا نان گندم باشد، امو درست نیست. بله، با جانجوری وقت خوشی باشه. آره. سلامت باشی، زنده. ای ترکتر یالی ساعتانه آوردی؟ این ساعتانه است. ساعت چند؟ ساعت 12 صد. ساعت 12 صد. بله. در کل که امی کشت کار را که غلبنی، در کل چقدر چی میشه؟ چند ساعت میشه؟ اون مر غلبه کنم شاید 1500 روپیه جور میشه. 1500؟ آره، کرایش. خب. اینجا راستی چیز خیلی خیلی خوب حاصل داره در این زمینا؟ در این زمینا هر چیز زحمت بکش حاصل منه. زحمت. مثلا بیشتر چی؟ گندم. گندم، ها؟ بله. کچالو چطوره؟ کچالو خوب، کچالو. خوبه؟ آره. همی گندم کچالو خوبه؟ بله. سالانه کچالو کشت نی، خرج خانه میشه یا نه سودا نی؟ سودا مونم یک 50، 60. آفرین. زنده باشه آقای صداقت عزیز، سلامت باشید. زنده باشید، زحمت کشید. شما ببخشین که ما مزاحم کار شیم. خواهش، نه، مشکل نداره. سلامت باشید. انجینر صاحب، خوب هستین؟ سلام، سلام. سلامتی؟ لالای جان، منده نیستم. سلامت باش، خوب هستین؟ خوبی، جامان خوبه؟ سلامتین، الحمدلله، شکر. شکر فضل خدا را، نام خدا. اول اگر خود معرفی کنی. ما کوچه شما حسین علی هستیم. حسین علی، تخلص چیه؟ رضایی. آقای رضایی عزیز. بله. خسته نباشی، ذله نباشی. سلامت باشین، زنده باشین. اینال نام خدا یک کارایی کدین که برای ازی مردم راحتی آوردین، تراکتور خریده، هم خود تو راحت هم مردم راحت. والله اره دیگه انجینر صاحب، دیگه فعلا که کاروبار دیگه هم نبود دیگه، یعنی تراکتور خریدیم، اره. خب، تراکتور از خود تیه؟ آره انجینر صاحب، از خود من. چند سال میشه خریده؟ تقریبا 7 سال میشه. 7 سال؟ آره. همی 7 سال قد امزی کار نی؟ بله. خودت هم زمین داری؟ خود ما یک مقدار خیلی کم ره. جای شما از کجایه؟ همی جاکه هستیم، جاکه پشی. شما جای شما از جاکه پشیه؟ بله، جاکه. تراکتور چطور کاروبار شی؟ از 7 سال که شما خریده، مردم راحت شده، خود راحت شده، نشده یا نه همو تر بیا خیر می استه یا همو دق دق کده بوری دیگه؟ والله انجینیر صاحب، همی راحتی شی خو ولی مثل سالای قبل نیه که گاه که بود مردم قد گاو و خر و از این چیزا غلبه می‌کرد، نه؟ آره. دیگه حالی که هسته باز گاه چپار گندم، اگر حاصلات گندم هم چپار می‌کرد، نه؟ آره. فعلا در این سالا که هسته نه گاو نه خر، دیگه فعلا کار همی تراکتور که کم کلو یا که غلبه یا قلبه یا که رفت و هر چیزی باشه، مثلا از حساب چپر و اینا یا تریشر همی چیزای دیگه. به هر صورت دره خریدیم، الحمدلله مردم هم که خوب شده، تا حد راحت شده دیگه. در حساب کار شی به هر صورت خوب، یک حسابی روزمره می تیر شده موره. خب، تراکتور را که میری در اینجا، اگرچه ما مینگرنم زمینا بسیار خورد خورده. آره. کم کمه. آره، بله. چطور سه غلبه هم شه قد شی؟ والله زمینا خوره، زمینا خیلی کوچیکه دیگه. سنگزار هم هست. سنگ هم هست، باز دور اطراف زمین منطقه که هست درخت هم زیاده دیگه. غلبه مشه خو امیت خیلی سختی، خوبه به هر صورت داره. ساعتوار کار نین، ټیکه‌ای کار نین قد مردم، چی رقمه؟ بیشتر ساعتوار انجینیر صاحب. ساعت چند کار نین؟ در حساب ساعت بستگی د تیل داره دیگه. در حساب فعلا شی ساعت یک 800 همی قسم کار نیم. خب. دیگه تیل قیمت. گفتین د تیل تعلق داره. بله. بعضی کارای موټروانای از ما شما. بله. زمانی که تیل قیمت بود کرار بردن ده 1000، ده 1200 رسن، نه؟ آره. زمانی که تیل تا آمد اصلا کرا همو بود دیگه، تا نامد. نکنه از تو هم نشه. نه انجینیر صاحب، از ما نیه او طرف هم. شوخی هم. مثلا پیرار سال، سلامت باشی، تیل بود در بیلر شی ده 20، 22 هزار تا 23 هزار هم، ده 30 هزار هم رسید، نه؟ آره. و نرخ کارم بال رفت. به خاطر تیل بال بود دیگه نمی‌صرفید دیگه. حالی که تیل تا آمده نرخ کارم پایین آمده، هیچ رقم نیه دیگه. باز مردم هم اقتصاد شی ضعیفه. اگر رفت و مراعات نکنی یا کار نمیشه. آره، مراعات نکنی، مردم هم پیسه چندان ده دست نداره، دست تنگ دیگه، نمیشه دیگه. همین رقم. آقای رضایی عزیز، کار که مونین در اطراف زیادتر قرض میچله. آره. مردم چطور، نقد میده یا نه موگه برو خیر همی کشت کدوم، همی که حاصل هم زیر گرفتم پیسش میده؟ والله انجینیر صاحب، شکایت که خوب نیه، ایتر استه که مردم دست تنگه، به هر صورت امو حساب یک تیل شی خوبه، ده گیر مایه که ما هم همی ره موگم که همی تیل شی از جیب خو پرداخت نکنم. آره. دیگه قرض اگه من مشکل نداره، کم بیش میتر فرصت مو زمان تا که ما چلنده بیتونم. آره، که بیتونم کار پیش ببرم. دیگه خوبه، مردم پیسه میده تا. حساب کده سالانه چقدر قد امزی کار نی؟ حساب ایتر دقیق نه انجینیر صاحب، به خاطر ازی که پیسه ازی امیت اکثرا تیل مومنه دیگه، کم کم ده گیر مایه، نه؟ ایت فهمده نمیشه. نه، اصلا. امو خرج روی روز میشه. امو خرج روی روز بالاخره خوب هم دست آدم امیت گیر نیه بعض موقع دیگه، شکر. آره، دیگه ایت که پس انداز کنی نمیشه. تیمی تریشر یک مقدار اگر یگو کم خلاصه میشه، یک مقدار آدم پس انداز. آره. قد تراکتور در این منطقه غیر قلبه و چیزا دیگه چی میشه؟ دیگه چیز کارا مونین امرای شی؟ فعلا که دیگه او کار نمیشه دیگه، فقط همی قلبه یا همی ده حسابی که گندم برداشت نه درو میشه دیگه، همی فقط هم تریشر شه. تریشر. دیگه آره دیگه. تریشر از این جدایه؟ آره. یا چپار همی بلش میره موبره؟ نه نه، این چپار نمیشه خود از این، فقط همی تریشر امرای جدا. آره، تریشر از این جدایه که یک دستگاه دیگه خلاصه دهی وصل میشه. بعد از او دیگه گندم داخل از او انداز میشه، از کاز یک طرف برو میشه و دانه از طرف دیگه. خود تو در جاکه زمین زراعتی داری؟ ما خود ما در حدود 1.5 جریب همی اندازه داریم. خب، چقدر، چند سیر خمره و به حساب؟ به حساب یک 10، 11 سیر همی قدری هست. خب خوبه، 10، 11 سیر که کشت کنی گندم چند حاصل میشه؟ انجینیر صاحب، همش که گندم کشت ننیم و دیگه فصلی کشت نی، مثلا یک مقدار شفتل و 5 سیر مثلا در یک فصل. آره، 5 سیر در یک فصل میشه. 5 سیر از یک 5 خروار میشه؟ نه، 5 سیر ازی در حساب خروار، در خروار هم نمیرسه دیگه، در حساب یک 50، 60 سیر میشه. بیشترین کارهای زراعتی در منطقه جاکه پشی و اینی جاها چی است؟ زیادتر مردم چی کشت مونه؟ تو خود تو کنه. آره، ما دیگه قد مردم سر و کار درو. آره. بیشترینش دیگه انجینیر صاحب همی اینجی تیر ماه که استه مردم گندم کشنه، یک مقدار زمین خو شفتال ترمی کشنه، مثلا از این شفتال ترمی موگنه. آره. دیگه یک مقدار زمین که مومنه از روی بهار جو کشنه، دیگه شخل کشنه، عدس و مثلا شفتال بارسینگ موگه اوره، ازی چیزا کشنه. آره دیگه، به خاطر که تنها گندم کشت کنه یک مقدار نموشه که مردم مال یک مقدار نگاه نه، گاو دیره دیگه، باید علف ازو رم اشته باشه. راستی مال گاو گفتی، خودت هم مالداری دری؟ یک مقدار در حدود یک چیزی کم، آره، دری. آره. چطور ای زمینار که سیلون کمه، او قدر شاید علف ده دست نیه از کو بوره ڈنگر بیده جمع کنه. آره. امی شنیدم که مثلا هر سال ده بهار سال کوچی ها زیاد میه. کوچی آیا واقعیت داره؟ کوچی میه، آره، البته کوچی میه، یعنی تحت فرمان خو، مثلا نموشه که هر جایی که بخوایه بوره، یعنی هر منطقه که فرمان شی یه که در قدیم میمده، ده امو جاها میه. خب، و ده امو جاهایی که فرمان دره همونجا میه، جدا از او دیگه مزاحمت مردم ننه. البته بعض موقع اموتو یک مقدار که مزاحمت شده، خو مردم هم رفته قد ازوا اموتو شکایت ده، وا خودون شم. خلاصه یعنی پارسال هم اینجا یک مقدار وا از فرمان خو بیرون می‌خواست بوره دیگه، باز مردم که رفت شکایت کرد، خلاصه جلوش گرفته جلوش شد. گرفته شد دیگه، نتونست. دولت هم خلاصه مردم حمایت کرد. فعلا هم امو رواجای سابقه برای مالداری از کو ڈنگر بیده مردم میره؟ آره، اینال تقریبا امروز است 4 برج 3 میشه، چند میشه؟ آره. دیگه یک 20 روز بعد، به خاطر که امسال بارندگی زیاد بود. خب. یعنی کوها تره، یک 20 روز پاس دیگه مردم دیگه بیده شروع میشه، بیده از کو جمع کنه. دیگه تقریبا در حدود یک ماه همی قدرها مردم در کوه راه بیده جمع مونه تا برای مال در زمستان از او استفاده کنه. باز او ره می‌کنه، همونجا در کوه میله و خشک میره دیگه بخش زمستان. دیگه در حساب گاو که مثلا علف جمع مونه، همی تریشه گندم که چپار کرد، دیگه کایش هم دی چپار هم دی گندم می‌گیره، دیگه علفش هم دی شفتر شرقه جمع آوری. به خیالم بیشتر مالداری در اینجا رواج و همو مشکلات روزمره‌ش هم توسط همزی مالداری شاید رفع. همیتر اینجا است، بله دیگه. مردم اینجا دیگه درآمد خاصی نداره دیگه، بیشتر دمی مالداری و گاو ماو نگاه نه، دمی چیزا تکیه نه دیگه. مثلا ده سال دو دانه سه دانه مال سودا نه دی، خرج روزگار خو مونه، مثلا خرید خو موره میره، همین چیزا. خب، آقای رضایی عزیز، تشکر. در آخر کدام گفتنی داشته باشی؟ زنده باش دیگه. ما تشکر نیم از شما انجینیر صاحب دیگه، زحمت‌های خو ببخشین دیگه. باز تشکر نیم که از ما احوال گرفتین. سلامت باشی. ما سال یک دفعه دو دفعه از منطقه دوردست هزارجات، از مالستان، جای دیگه، یعنی می یک گذر مونی، یک احوال چی میگی؟ تشکر، سلامت باشی. کار خوب می‌دید انجینیر صاحب، یک جهان مو تشکر نشیم. سلامت باشی. انشالله که موفق باشین. زنده باش. تشکر. زنده باشین.